الینه آپاریب تزه بیله‌سینه شوشپره آلمیشمیش دا. الینه آپاریب قولاغینا، گؤرور قولاغیندا شوشپره‌سی یوخ. آیدین. اوستاد اونو گؤزل یازیب. باخ، او دوققوز دنه شعردیر اونون. باخ، هم بیر گئجه‌ده یازمیشام من. بلی. او گئجه بو بمباران قالا ائشیگی او قدر 28، 12. 28، او قدر ایشکنجه اولدوم. 28، 12، گؤزوم یازمایینجا اؤلورم من. الله اکبر. دوز بیر گئجه‌ده یازدیم، مومکوندور 2 ایل یازمامیشام ها. من اونلار هامیسی بیر گئجه، «بعضی ذنب قتلت»دیر فلان فلان. بیر آبی، بو چوخ گؤزل. اؤلوم یوکلو طیاره‌لر بومبا تؤکور. اؤلوم یوکلو طیاره‌لر بومبا تؤکور. بومبالارین یئرلریندن شوکه وئریر یییه‌سیزلیک، یوواسیزلیق، آدامسیزلیق، ان آخیردا جیزلیق اییی. هوندور چیلپاق قوواقلاردان دیرماشاراق بولودلارین باغرین دلیر باغیرتیلار. اؤلچولرله اؤلچولمه‌ین بشریت منلیگینین نئشتری ایله چیبانینی دئشیر گئدیر. خسته‌خانا تیخینیبدیر. بیریسینین آغزیندا اکسیژن وار، بیریسینین سرومونون داملالاری بیردن دورور. بیر آیریسی آغ اؤرتویو قارمالارکن جان قورتاریر، بیریسی ده هوشا گلمیر. بیر ال بویدا یاتاقدا دا نئچه ساعات باییلدیقدان بیر قیزجیغاز هوشا گلیر. گؤز آچارکن یومرو، توپجاق، خیردا الی قولاغینا قالدیریلیر. ان قورخولو یوخو گؤرن کؤرپه کیمی نفسلری سایا دوشور. تیترک سسله سورور بیردن: «هانی منیم قولاق سیرغام؟» کیپریکلردن اینجی کیمی دامجیلایان دامجیلاردان جاواب گلیر: «یازیق قیزیم، نه قویوبسان، نه گزیرسن؟ قولاق سیرغان اؤلولردن کفن اومان ایمپریالیست دؤولتلرین بازاریندا حراج اولدو.» هارایلا بولودلاری دیسکیندیرن کوپ قاریسی نئچه ساعات بوندان اول قولاغینین سیرغاسینی چالیب گئتدی. ساغ اول. چوخ ساغ اول. الله اوستادا عؤمور طولانی.